السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست محمد رمضان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شانی منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ دوستو، اڄ ساکوں سپیشلی انوائٹ کیتے چھپے رستم ٹی وی دے ساری ٹیم نے۔ انہاں کول مشہور ٹک ٹاک وائس سٹار آندے پن، اپݨا امجد تبسم صاحب۔ انہاں دا مشہور کلام ہے، بغیر تیݙے میں کیکوں ݙیکھاں، توں نظردئیں میں جیکوں ݙیکھاں، مزہ تاں ݙیکھݨ دا تاں ہے شاکر، میں تیکوں ݙیکھاں، توں میکوں ݙیکھیں۔ دوستو، ڄل کے انہاں نال ملاقات کرینے ہیں، انہاں کوں ملدے ہیں۔ السلام علیکم امجد بھائی، کیا حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ السلام ورحمۃ اللہ۔ اچھا، تساں ݙیہدے پئے امجد بھائی ساݙے کول آ ڳئے ہن، انہاں کول کوئی شعر سݨسوں، انہاں نال ڳالھ بات کرسوں۔ شام کوں ساݙے کول ہن، رات ہی ساݙے کول ہن، ملسوں مختصر ٹائم انہاں کول۔ اساں مشہور انہاں دا اے پیا شعر، بغیر تیݙے میں کیکوں ݙیکھاں، سݨیسن ساکوں۔ جی سئیں، سݨیسوں، ضرور سݨیسوں۔ آکھیس بغیر تیݙے میں کیکوں ݙیکھاں، توں نظردیں میں جیکوں ݙیکھاں۔ واہ واہ۔ مزہ تاں ݙیکھݨ دا تاں ہے شاکر، توں میکوں ݙیکھیں میں تیکوں ݙیکھاں۔ جیندا، جیندا۔ آکھیس بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں پا اچ پا، بھاویں سیر اچ پا۔ واہ واہ۔ پا چن دی چٹی چانݨی اچ، یا رات دے سخت انہیر اچ پا۔ واہ واہ۔ پا کہیں دشمن دی فوت کیتے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ واہ واہ۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر اچ پا۔ واہ واہ۔ آکھیس کہیں دا توں پابند تاں کینی، پیار دی راہ وچ کندھ تاں کینی۔ ڄاݨ تے اصغر ملݨ نی آندا، باقی اتنا مشکل پندھ تاں کینی۔ جیندا۔ تے سئیں، اے ساݙے بھائی ہن، ٻہوں ہی پیارے بھائی، انہاں the channel ہے شانی بابا۔ شانی منڈا سر۔ ہاں، شانی منڈا۔ انہاں دے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بس کیا، ساݙا وی تلے لنک کھڑا ہوسی، ونڄ سبسکرائب کر ݙیسو ساݙے چینل۔ مہربانی، مہربانی۔ مہربانی سئیں، مہربانی۔